أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسان ۋە ئىنايىتى بىلەن تەپسىر مۇيەسسەر دېگەن تەپسىرنىڭ ئۆزىدىن دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، ئەئراف سۈرىسى 12-ئايەتكە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال ما منعك ألا تسجد إذ أمرتك؟ قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين. قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج. قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين. قال أنظرني إلى يوم يبعثون. قال إنك من المنظرين. قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم. ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين. ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. فوسوس لهما الشيطان ليبدي لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين. وقاسمهما إني لكما لمن الناصحين. فدلاهما بغرور. فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة. وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئاللا ئىبلىسقا، سېنى سەجدە قىلىشقا بۇيرۇغان چېغىمدا نېمىشقا سەجدە قىلمىدىڭ؟ دېدى. ئىبلىس، مەن ئۇنىڭدىن ئارتۇق، مېنى ئوتتىن، ئۇنى لايدىن ياراتتىڭ، دېدى. ئاللا ئىبلىسقا ئېيتتى، سەن بۇ يەردىن، يەنى جەننەتتىن چۈشۈپ كەت. بۇ يەردىن ئۆزۈڭنى چوڭ تۇتۇشۇڭغا بولمايدۇ. يوقال، سەن ھەقىقەتەن پەسكەشلەردىنسەن. ئىبلىس، ماڭا كىشىلەر قايتا تىرىلدۈرۈلگەن كۈنگىچە، يەنى قىيامەت كۈنىگىچە مۆھلەت بەرگىن، دېدى. ئاللا ساڭا مۆھلەت بېرىلدى، دېدى. ئىبلىس ئېيتتى، سېنىڭ مېنى ئازدۇرغانلىقىڭدىن ئۇلار، يەنى ئادەم ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭ ئەۋلادىغا ۋەسۋەسە قىلىش ئۈچۈن، چوقۇم سېنىڭ توغرا يولۇڭ ئۈستىدە ئولتۇرىمەن. ئاندىن ئۇلارغا چوقۇم ئالدىدىن، ئارقىسىدىن، ئوڭدىن، سولدىن ھۇجۇم قىلىمەن. ئۇلارنىڭ كۆپچىلىكىنىڭكى نېمىتىڭگە شۈكۈر قىلغۇچىلار ئەمەسلىكىنى كۆرىسەن. ئۇلار ئېيتتى، ئاللاھ ئېيتتى، جەننەتتىن ئەيىبلەنگەن ۋە رەھمىتىمدىن مەھرۇم قىلىنغان ھالدا چىق. ئۇلارنىڭ ئىچىدىن ساڭا ئەگەشكەنلەرنى قوشۇپ، ھەممىڭلار بىلەن چوقۇم جەھەننەمنى تولدۇرىمەن. ئى ئادەم، سەن ئايالىڭ بىلەن ئىككىڭلار بىللە جەننەتتە تۇرۇڭلار. جەننەتنىڭ مېۋىلىرىدىن خالىغىنىڭلارچە يەڭلار. بۇ دەرەخكە يېقىنلاشماڭلار. ئۇنىڭغا يېقىنلاشساڭلار، زالىملاردىن بولۇپ قالىسىلەر. لېكىن شەيتان ئۇلارنىڭ يېپىقلىق ئەۋرەتلىرىنى ئېچىۋېتىش ئۈچۈن ئۇلارغا ۋەسۋەسە قىلدى. شەيتان ئېيتتى: پەرۋەردىگارىڭلارنىڭ سىلەرگە بۇ دەرەخنىڭ مېۋىسىنى يېيىشنى مەنئى قىلغانلىقى پەقەت سىلەرنىڭ پەرىشتە بولۇپ كەتمەسلىكىڭلار ياكى جەننەتتە مەڭگۈ تۇرۇپ قالماسلىقىڭلار ئۈچۈندۇر. شۇنىڭدەك ئۇلارغا، مەن چوقۇم سىلەرگە سادىقمەن دەپ قەسەم ئىچىپ بەردى. ئالدامچىلىق ئۇسۇللىرى ئارقىلىق ئۇلارنى يۇقىرى مەرتىۋىدىن تۆۋەن مەرتىۋىگە چۈشۈردى. دەرەخنىڭ مېۋىسىنى يېگەندىن كېيىنلا ئۇلارنىڭ ئەۋرەتلىرى ئېچىلىپ قالدى. ئۇلار جەننەتتىكى دەرەخلەرنىڭ ياپراقلىرى بىلەن ئەۋرەتلىرىنى يېپىشقا كىرىشتى. ئۇلارنىڭ پەرۋەردىگارى ئۇلارغا كايىپ، مەن سىلەرگە بۇ دەرەخنى، يەنى مېۋىسىنى يېيىشنى مەنئى قىلمىغانمىدىم؟ شۈبھىسىزكى، شەيتان سىلەرگە ھەقىقەتەن ئاشكارا دۈشمەندۇر دېمىگەنمىدىم؟ دەپ نىدا قىلدى. خوش، قال تعالى منكرا على إبليس ترك السجود: ما منعك ألا تسجد إذ أمرتك؟ فقال إبليس: أنا أفضل منه خلقا. لأني مخلوق من نار وهو مخلوق من طين، فرأى أن النار أشرف من الطين. ئاللا تائالا بۇ ئىبلىسقا كايىغان ھالدا، بۇ سەجدە قىلمىغانغا قارىتا شۇنداق دەپ كەتتىكى، ھەي شەيتان، ھەي ئىبلىس، سېنى مەن بۇيرۇق پەرمان قىلغان چاغدا سەجدە قىلماسلىقىڭدىن، سەجدە قىلىشىڭدىن ياكى نېمە توستى؟ نېمە سەن سەجدە قىلمايسەن؟ ئىبلىس دېدىكى، مەن بولسام ئۇ ئادەمدىن يارىتىلىش جەھەتتە ياخشى. چۈنكى مەن بولسام ئوتتىن يارىتىلغان. ئۇ ئادەم بولسا لايدىن يارىتىلغان. دېدى-دە، بۇ ئوتنى لايدىن ئارتۇق، ئەفدال دەپ مۇشۇنى ئويلاپ كۆردى. قال الله لإبليس: فاهبط من الجنة، فما يصح لك أن تتكبر فيها، فاخرج من الجنة، إنك من الذليلين الحقيرين. ئاللا تائالا بۇ ئىبلىسقا شۇنداق دېدىكى، جەننەتتىن چۈشۈپ كەت. يەنى بۇ جەننەت مەرتىۋىسىدىن، يۇقىرى دەرىجىلىك ئورۇندىن تۆۋەنگە چۈشۈپ كەت. سەن ئۈچۈن ئۇ جەننەتچۇ چوڭچىلىق قىلىشىڭغا پەقەت لايىق بولمايدۇ. جەننەتتىن چىق. چوقۇم سەن خار زەبۇن بولغۇچىلارنىڭ قاتارىدىنسەن. قال إبليس لله جل وعلا حينما يئس من رحمته: أمهلني إلى يوم البعث، وذلك لأتمكن من إغواء من أقدر عليه من بني آدم. ئىبلىس ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن شۇنداق دېدىكى، بۇ ئاللاھنىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلەنگەن ۋاقىتتا، ھەي ئاللاھ، ماڭا قىيامەت كۈنىگىچىلىك بىر ۋاقىت بەرگىن، مۆھلەت بەرگىن. سەۋەب، مەن ئادەم بالىلىرىدىن كۈچۈم يەتكەن ئادەمنىڭ ئۆزىنى ئازدۇرۇشقا بىر ئىمكانىيەتكە ئېرىشىۋېلىشىم ئۈچۈن دەپ. ئاللا تائالا دېدىكى، قال الله تعالى: إنك ممن كتبت عليهم تأخير الأجل إلى النفخة الأولى في القرن إذ يموت الخلق كلهم. ئاللا تائالا دېدى، چوقۇم سەن ئەجىلنى كېچىكتۈرۈشكە يازغان كىشىلەرنىڭ قاتارىدىن بولدۇڭ سەن. چوقۇم سەن بىر كىشىنىڭ قاتارىدىنكى، يازدىم مەن ئۇ كىشىلەرگە ئەجىلنىچۇ كېچىكتۈرۈشنى مەن يازغان كىشىلەرنىڭ قاتارىدىن بولدۇم. يەنى بولدى، سەن قىيامەتكە ياشا دېمەكچى. إلى النفخة الأولى في القرن، يەنى سۇر، ئەۋۋەلقى سۇر چېلىنغان كۈنگە قەدەر ئارىلىقتا. ئۇ كۈندە ئەۋۋەلقى سۇر چېلىنغان كۈننىڭ ئۆزىدە پۈتۈن خەلق خالايىقنىڭ ھەممىسى ئۆلۈتتى. شۇ كۈنگىچە ياشا ئىنسانلار، قېنى قانچە كۈچۈڭ يېتىدۇ، قانچىلىك ئۆزۈڭنىڭكى قانات قورۇقچىلىرىڭنى ئازدۇرالايسەن قېنى. قىلغان ھۈنىرىڭنى كۆرسىتىپ قىلغىنىڭنى قىلىپ باق. قال إبليس لعنه الله فبسبب ما أضللتني لأجتهدن في إغواء بني آدم عن طريقك القويم ولأصدنهم عن الإسلام الذي فطرتهم عليه. ئىبلىسكى، ئاللاھنىڭ لەنىتى ئۇنىڭغا بولسۇن، مېنى ئازدۇرغانلىق سەۋەبىڭ بىلەن، ئەلبەتتە مەن بوشاپ قالمايمەن، تىرىشچانلىق كۆرسىتىمەن، ئادەم بالىلىرىنى تۈپتۈز، توپتوغرا يولدىن ئازدۇرۇشتا، يولدىن چىقىرىپ، كادىن چىقىرىشتا بارلىق تىرىشچانلىقىمنى كۆرسىتىمەن. ۋە ئۇلارنى، ئۇنىڭ ئۈستىگە سەن ئۇلارنى، ئۇنىڭ ئۈستىگە ياراتقان، يەنى ئەسلىدە ئۇنىڭ ئۈستىگە خەلق ئەتكەن ئىسلامدىن توسۇشقا مەن بارلىق تىرىشچانلىق كۆرسىتىپ، ئۇلارنى مەن يولدىن توسۇمەن. ثم لآتينهم من جميع الجهات والجوانب فأصدهم عن الحق وأحسس لهم الباطل وأرغبهم في الدنيا وأشككهم في الآخرة ولا تجد أكثر بني آدم شاكرين لك نعمتك. ئانىڭدىن كېيىن مەن بۇ ئادەم بالىلىرىنىڭ پۈتۈن ئەتراپلىرىدىن كېلىمەن. ئۇلارنى ھەقتىن توسۇشۇم ئۈچۈن. ئۇلارغا باتىل، يامان، ھەقسىز ئىشلارنى چىرايلىق كۆرسىتىشىم ئۈچۈن. ئۇلارنى مەن دۇنيا قىزىقتۇرۇش ئۈچۈن ھەر تەرەپلەردىن كېلىمەن ۋە ئۇلارنى ئاخىرەت ھەققىدە، ۋەلئىيازۇبىللا، شەك-شۈبھىگە تاشلاش ئۈچۈن ھەر تەرەپتىن كېلىمەن. ئادەم بالىلىرىنىڭ كۆپىنچىسىنى سېنىڭ نېمىتىڭگە قارىتا شۈكرى ئېيتقۇچى قىلىپ تاپالمايدىغان دەرىجىگە ئەكىپ قويىمەن. مۇشۇ ھالەتتە تىرىشچانلىق كۆرسىتىمەن، دەيدۇ. قال الله تعالى لإبليس اخرج من الجنة ممقوتا مطرودا لأملأن جهنم منك وممن تبعك من بني آدم أجمعين. ئاللا تائالا ئىبلىسقا شۇنداق دېدىكى، جەننەتتىن يوقال، چىق بۇ يەردىن. غەزەپ قىلىنغان ھالدا، سۈرگۈن قىلىنغان ھالدا جەننەتتىن يوقال. ئەلبەتتە مەن دوزاخنى سەن ۋە ساڭا ئوخشاش ئادەملەرنىڭ ھەممىسىدىن قىلىپ جەھەننەمنىچۇ مەن توشقۇزىمەن. ئادەم بالىلىرىنىڭ ھەممىسىدىن، سەن ۋە ساڭا ئەگەشكەن سېنىڭ ئوخشاشلىرىڭنىڭ ئۆزىدىنچۇ جەھەننەمنى توشقۇزىمەن، دېدى. ويا آدم اسكن أنت وزوجك حواء الجنة فكلا من ثمارها حيث شئتما ولا تأكلا من ثمرة شجرة عينها لهما فإن فعلتما ذلك كنتما من الظالمين المتجاوزين حدود الله. ئەي ئادەم، سەن ۋە سېنىڭ ئايالىڭ ھاۋا بىلەن بىرلىكتە جەننەتكە ياشا، دەيدۇ. ھەتتا جەننەت بولسىمۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ جەننەتتەك شۇنداق ھۇزۇر-ھالاۋەت، نازىمەت توشۇپ كەتكەن يەرنىڭ ئۆزىدىمۇ ئادەمگە رەھمى قىلىپ، ئاشۇنى ئۆزى يالغۇز ھېس قىلىپ قالمىسۇن دەپ، ئاشۇنىڭ ئۆزىمۇ جۈپتى ھاۋا بىلەن ياشاشقا بۇيرۇدى، ھاۋا ئانىمىز بىلەن. دېمەك، يالغۇزلۇق ھايات نەقەدەر ئېغىر دېمەكچىدە بۇ. بۇ، دېمەك، سەن ۋە سېنىڭ ئايالىڭ ھاۋا بۇ بۇ جەننەتنىڭ مېۋىلىرىدىن خالىغان يەرگە بېرىپ يەڭلار. لېكىن بۇ بىر دەرەخنىڭكى مېۋىسىنى يېمەڭلار، دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ دەرەخنى بۇ ئىككىيلەنگىچۇ ئېنىق كۆرسىتىپ قويدى. بۇ دەرەختىن يېمەڭلار دەپ. ئەگەر بۇنى قىپ قىپ قالساڭلار، فَإِنْ فَعَلْتُمَا ذَلِكَ. ئەگەر ئاشۇنى قىپ قىپ قالساڭلار، يەنى يەپ قىپ قالساڭلار، سىلەر زالىملارنىڭ قاتارىدىن بولىسىلەركى، ئاللاھنىڭ چەك-چېگرى، ھەد پاسىلدىن ئېشىپ كەتكەن مۇشۇنداق زالىملارنىڭ قاتارىدىن بولۇپ قالىسىلەر. فَأَلْقَى الشَّيْطَانُ لِآدَمَ وَحَوَّاءَ وَسْوَسَةً لِإِيقَاعِهِمَا فِي مَعْصِيَةِ اللَّهِ تَعَالَى بِالْأَكْلِ مِنْ تِلْكَ الشَّجَرَةِ الَّتِي نَهَاهُمُ اللَّهُ عَنْهَا، لِتَكُونَ عَاقِبَتُهُمَا انكِشَافَ مَا سُتِرَ مِنْ عَوْرَاتِهِمَا، وَقَالَ لَهُمَا فِي مُحَاوَلَةِ الْمَكْرِ بِهِمَا: إِنَّمَا نَهَاكُمَا رَبُّكُمَا عَنِ الْأَكْلِ مِنْ ثَمَرِ هَذِهِ الشَّجَرَةِ مِنْ أَجْلِ أَلَّا تَكُونَا مَلَكَيْنِ وَمِنْ أَجْلِ أَلَّا تَكُونَا مِنَ الْخَالِدِينَ فِي الْجَنَّةِ. شەيتان لەنەتگەرلەر ئادەم ۋە ھاۋا ئانىمىزغىچۇ بىر ۋەسۋەسىنى تاشلىدى. ئىككىسىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى نېمىسىگە، ئىككىسىنى تاشلاش ئۈچۈن، بۇ ئىككىيلەننى چۈشۈرۈش ئۈچۈن، ئاللا قىلغان مەسىيەتكە تاشلاش ئۈچۈن، ئاللا قىلغان گۇناھقا تاشلاش ئۈچۈن ۋەسۋەسە قىلىشقا باشلىدى. قانداق قىلىش بىلەن؟ ئاللا بۇ ئېنىڭدىنچۇ، يەنى چەكلىگەن دەرەخنىڭ ئۆزىدىن يېيىش بىلەن بۇ گۇناھقا چۆمدۈرۈپ، گۇناھقا پاتتۇرۇش ئۈچۈن شەيتان بۇ ئىككىيلەننى ۋەسۋەسە قىلدى. بۇ ئىككىسىنىڭكى ئاقىۋەت نەتىجىسى، بۇ ئىككىسىنىڭ ئەۋرەتلىرى، يېپىلىپ تۇرغان ئەۋرەتلىرى ئېچىلىپ قالسۇن ئۈچۈن. ۋە دېدى-دە، بۇ شەيتان بۇ ئىككىيلەن ئۈچۈن، ئادەم، ھاۋا ئانىمىز ئۈچۈن ناھايىتى بۇ ئىككىسىگىچۇ ھېلىقى ئالداپ، ناھايىتى تۈلكىلىك قىلىپ، ئۇلارنى ئالداشقا ئۇرۇنۇش ئىچىدە نېمە دېدى؟ چوقۇم سىلەرنى، سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلار بۇ دەرەخنىڭ مېۋىسىدىن يېيىشتىن توستى. نېمە ئۈچۈن دېسە، ئىككىڭلار بىر پەرىشتە بولۇپ قالماسلىقىڭلار ئۈچۈن توستى. ئەگەر بۇنى يەپ قېلىپ قالساڭلار، پەرىشتە بولىسىلەر. يەڭلار دەپ. ۋە ئىككىڭلارچۇ جەننەتتە مەڭگۈ قالغۇچىلارنىڭ قاتارىدىن بولۇپ قالماسلىقىڭلار ئۈچۈن بۇ ئىككىڭلارنى ئاللا تائالا بۇ مۇئەييەن بۇ دەرەخنىڭ مېۋىسىدىن يېيىشتىن توستى دەپ، شەيتان بۇنداق پوچۇكلاپ، بۇنى قىچىقلاپ، ۋەسۋەسە قىلىشقا باشلىدى. وأقسم الشيطان لآدم وحواء بالله إنه ممن ينصح لهما في مشورته عليهما بالأكل من الشجرة وهو كاذب في ذلك. شەيتان ئادەم، ھاۋا ئانىمىزغا قەسەم ئىچتى ئاللا بىلەن. إنه ممن ينصح لهما في مشورته. بۇ شەيتان بۇ ئىككىيلەنگىچۇ، بۇ ئىككىيلەن ھەققىدە مەسلىھەت بېرىدىغان، مەسلىھەت جەريانىدا ياخشى نەسىھەت قىلىدىغان كىشىنىڭ قاتارىدىن ئىكەنلىكىگە قانداق قىلدى؟ بۇ شەيتان قەسەم ئىچتى. بۇ دەرەخنىڭ مېۋىسىنى يېيىش بىلەن، ئۇ ناھايىتى ياخشى بولىسىلەن، بۇنداق پادىشاھ بولۇپ كېتىسىلەن، جەننەتتە مەڭگۈ قېلىپ قالىسىلەن، ئانداق مۇنداق دەپ. ئۇ شەيتان بولسا ئۇ ۋاقىتتا يالغانچى بۇ. فجرأهما وغرهما فأكلا من الشجرة التي نهاهما الله عن الاقتراب منها. فلما أكلا منها انكشفت لهما عوراتهما وزال ما سترهما الله به قبل المخالفة، فأخذا يلزقان بعض ورق الجنة على عوراتهما، وناداهما ربهما جل وعلا: ألم أنهكما عن الأكل من تلك الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو ظاهر العداوة. وفي هذه الآية دليل على أن كشف العورة من عظائم الأمور، وأنه كان ولم يزل مستهجنا في الطباع مستقبحا في العقول. بۇ شەيتان بۇ ئىككىلەڭ جۈرئەت قىلالىدى مۇنداق ئازدۇرۇپ. وغرهما، ۋە ئىككىلەننىچۇ ئالداپ گوللىدى. ئاخىرى نەتىجىدە بۇ ئىككىلەن ئاللا ئېنىڭدىنچۇ ئۇ دەرەخكە يېقىنلىشىشتىن ئىبارەت بۇ چەك قويغان، چەكلىگەن دەرەختىن ئىككىسى يەپ سالدى. بۇنى يېۋىدى، بۇ ئىككىلەننىڭ ئەۋرەت ئەزالىرى ئېچىلىپ قېلىپ قالدى. بۇ ئاللا ئېنىڭ بىلەن يەپ قويغان نەرسە، بۇ ئاللانىڭ پەرمانىغا قارشىلىق، مۇخالىپەتچىلىك قىلىشتىن بۇرۇن ئاللا ئۇنى پەردىلەپ يەپ قويغان بۇ نەرسە شۇ زايە بولۇپ كېتىپ، ئەۋرىتى پاش بولۇپ قالدى، ئاشكارا بولۇپ قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن بۇلار، بۇ ئىككىيلەن جەننەتنىڭكى دەرەخنىڭ يوپۇرماقلىرىنىڭ بەزىسىنى ئەۋرەتلىرىگە چاپلاپ يېپىشقا باشلىدى. بۇ ئىككىيلەننىڭ پەرۋەردىگارى جانابى ئاللا شۇنداق نىدا قىلدىكى، سىلەر ئىككىڭلارنى مەن مۇشۇ دەرەختىن يېيىشتىن توسمىغانمىدىم؟ ۋە سىلەر ئۈچۈن چوقۇم شەيتان سىلەرگە ئوچۇق ئاشكارا دۈشمەن دېمىگەنمىدىم؟ دەپ. بۇ ئايەتتە دۇر دەلىل بار. نېمىگە دېسە، شۇنىڭغا چوقۇم ئەۋرەتنىڭ ئېچىلىپ قېلىشى ناھايىتى ئېغىر، چوڭ ئىشلارنىڭ قاتارىدىن بۇ، دەپ. چوڭ ئىشلار، يەنى ئېغىر بىر ئەخلاقسىزلىق، ئېغىر بولمىغۇر بىر ئەھۋال، بىر خىل ھاياسىزلىق دېگەندىن ئىبارەت بۇ چوڭ ئىشلارنىڭ قاتارىدىن ئىكەنلىكى دەلىل بار. ۋە بۇ ئەۋرەتنىڭ ئېچىلىپ قېلىشى مۇندىن بۇرۇنمۇ شۇنداق بولغان ۋە ھازىرمۇ شۇنداق، بۇ نورمال، ساغلام تەبىئەتتە ناھايىتى سەت سانىلىدىغان بۇ ئىش بولۇپ داۋاملىشىۋاتىدۇ. ئەقىلمۇ بۇنى ناھايىتى يامان كۆرىدىغان، سەت سانىلىدىغان بىر ئىش. بىزنىڭ شەرىئىتىمىزمۇ شۇ، ئەقىلدىمۇ شۇ. بۇ، دېمەك، ئەۋرەتنىڭ ئېچىلىپ قېلىشى مۇنداق يامان بىر ئەھۋال دەيدۇ. بۇ شۇنىڭ سەۋەب بولدى دەيدۇ شەيتان. خوش. قال ما منعك دېگەندە، بۇنىڭدا ھېلىقى، بۇ ئىستىفھام، ئىستىفھام تەۋبىخى. نېمە سېنى بۇ ئادەمگە سەن سەجدە قىلىشقا بۇيرۇغان چاغدا نېمە سەجدە قىلمايسەن، نېمە سېنى چەكلىدى، نېمە پۇتلىشىپ قالدى ساڭا، سەن نېمە سەجدە قىلمايسەن، نېمەڭ يەتمىدى شەيتان دېگەندەك. بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەيىبلەپ مالامەت قىلىۋاتىدۇ شەيتانغا. ما منعك، بۇ يەردە ما، بۇ ئىستىفھام، ئىستىفھام تەۋبىخى ئۇقتۇرىدۇ. ھە. ئېنىڭدىن باشقا، سىراتەكەل مۇستەقىم، يەنى سىراتەل مۇستەقىم دېگەننىڭ ئۆزى، يەنى بۇچۇ، بۇنىڭدا ئىستىئارە بار-دە. بۇ يەنە تەرىقۇل ھىدايە دېمەكچى-دە. ئاللا تائالانىڭ جەننەتىن نەئىمگە ئۇلاشتۇرىدىغان، يەنى تەرىقۇل ھىدايە دېمەكچى. ھىدايەت، جەننەتكە ئورۇنلاشتۇرۇپ، يەتكۈزۈپ قويىدىغان، ئۇلاشتۇرىدىغان ھىدايەت يولىنىڭ ئۈستىچۇ ئۇلارنىڭ كىرىپ قالماسلىقى ئۈچۈن توسۇپ ئولتۇرىمەن ئۇلارنى، ئۇ يولغا يېقىن قىلىپ قالماسلىقى ئۈچۈن دەپ شەيتان مۇشۇنداق نېمە قىلدى. شەيتاننىڭ ۋەدىسى بۇ ئەمدى. دېمەك، بۇنىڭدا بۇ تەرىقۇل ھىدايە مۇشەببەھۇن قىلغان بولسا، سىراتەكەل مۇستەقىم مۇشەببەھۇن بى. بۇ مەزكۇر بولدى، مۇشەببەھۇن بى، ئىستىئارە تەسرىھىيە، ئەسلىيە بولغان بولدى. چۈنكى مۇشەببەھۇن بى مەزكۇر ئەنە، مۇشەببەھ مەھزۇپ. ۋە يا ئادەم ئۇسكۇن. بۇنىڭدا بىر نېمە بار؟ ئىجاز بىل ھەزف بار. ۋە قۇلنا يا ئادەم ئۇسكۇن دېمەكچى. دېدۇق بىز، ھەي ئادەم، دېدۇق. دېدۇق بىز، ھەي ئادەم، سەن ۋە ئايالىڭ جەننەتتە راھەت بىلەن ياشاڭلار، دېدۇق. يەنى، ۋە قۇلنا يا ئادەم ئۇسكۇن ئەنتە ۋە زەۋجۇكەل جەننە دېمەكچى دەيدۇ. بۇنىڭدا نېمە بار؟ ئىجاز بىل ھەزف بار. ئەم ۋەلا تەقرەبا ھازىھىش شەجەرە، ۋەلا تەئكۇلا ھازىھىش شەجەرە، ئەن سەمەرەتى ھازىھىش شەجەرە دېمەي، ۋەلا تەقرەبا. بۇ دەرەخكە يېقىن بولماڭلار. يېيىش ئۇ ياقتا تۇرسۇن، مېۋىسىنى يېيىش. ھەتتا بۇ دەرەخ يېقىنمۇ كېلىپ قالماڭلار دەپ بۇ يەردىچۇ ۋەلا تەئكۇلانىڭ ئۆزىدىن، بۇ ۋەلا تەقرەبا بىلەن ئىپادىلەشنىڭ ئۆزى بۇ يېيىشتىكى چەكلىمىنىڭ نەقەدەر ئېغىرلىقىدىن، نەقەدەر چوڭ بىر جىنايەت ئىكەنلىكىدىن دېرەك بېرىدۇ. سىلەر ئۇ يېيىش ئۇ ياقتا تۇرسۇن، يېقىنمۇ كېلىپ قالماڭلار دېمەكچى دەيدۇ. بۇ ناھايىتى مۇبالىغەتنىڭ جەھىتىدىن بۇ يەردىچۇ ئەكىل بىلەن قۇربتىن ياكى ئەكىلدىن قۇرب بىلەن ئىپادىلىدى. لا تەئكۇلا دىن لا تەقرەبا بىلەن بۇ يەردە تەبىر بەردى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. وقاسمهما إني لكما لمن الناصحين. بۇ يەردە بۇ قانداق قىلدى؟ بۇ شەيتان ئەلەيھىللەنە بۇ خەۋەرنىچۇ ھەم قەسەم بىلەن تەكىتلىدى. قەسەم قىلدى بۇ ئىككىسىگە. وقاسمهما. قەسەم قىلدى بۇ شەيتان ئەلەيھىللەنە بۇ ئىككىسىگە، ئادەم ۋە ھەۋا ئانىمىزغا. إني لكما لمن الناصحين دەپ، بۇ بىر قەسەم بىلەن تەكىتلىدى. ئىننى بىلەن تەكىتلىدى، ئىننى دەپ. لام بىلەن تەكىتلىدى، لەكۇما دەپ. لمن الناصحين، ئۇمۇ شۇنداق. بۇنىڭدىكىچۇ، نېمە دېگەندە بۇ ھېلىقى، ئىنكار، ناھايىتى نېمە بولغاچقا. ئىنكار بۇنىڭ زىددىدا. ئادەم ئەلەيھىسسالام، ئادەم ئاتىمىز، ھاۋا ئانىمىزنىڭ ئىنكار نەقەدەر، ياق، ئۇنداق قىلساق بولمايدۇ، ساڭا ئەگىشسەك بولمايدۇ، ئۇ بۇ دەپ ئىنكار، شەيتانغا ئىنكار قىلىش نەقەدەر كۈچلۈك بولغاچقا، شۇنىڭ مىقدارىچە بۇ شەيتان بۇ ئىككىسىگىمۇ شۇنداق قەسەم نېمە قىلىشقا باشلىدى. قەسىمىنى ياكى بۇ خەۋەرنىچۇ قەسەم بىلەن، ئىننە ھۇرۇپ مۇشەببەھەتۇ بىل پېئىل بىلەن تەكىتنى ئۇقتۇرىدىغان ۋە لامىل قەسەم بىلەن تەكىتلەشكە باشلىدى. بۇنىچۇ ئىنكارىي دەپ ئاتىلىدۇ. خوش. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. ئاللا خالىسا دەرسىمىزنىڭ داۋامى ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.